ዜና መጽሔት سلام تعنا بلنا كبرات سماعتنا أزي 104.4 راديو FM مغلقيو من زينا مزيت فلي منو مس زينا مزيت زعلت فيلمون بينن مير دوموزن بمداي تكنيك دما غاشاو تفرا حبيرنا خصنحيو سنه مكتتال زينا مزيتنا بقندقندي أرئست زيناتات كنفلم مبل 1447 عيد الأضحى عرفة استتقموا جنات بمحجاز كخبر كم زقبا حبشوا بيت مخري قدات اسلمنا تقراي تقويعو مناسي توديبون بمقلاس ترغاغي امزنور ولا تقراي نخفطرو كل اكل نبيت مخري مناسي كدغفلو يلو بيرو قداي مناسي تقراي أب ما تنفسي كفال قدب قرب سجن أنتلالي زلو حدقا بلعلي 86.9 مليون بر تسجنا يقبر له كم زلو من محدار كتمام مقله أفليتو مبالة 35 عمت عوت إسراء قنوة تنخبر كما تقاروا أبعيتها زقات منازلو ودعاوي زقامات المفتاح بزاق الأقواب كنوعوا لي قبا أخولو تقرأ لي حدش كحسو قولي صوم نايزبلون كالوتن زرزر زيناتات حيزنا لكم قريبنا لنا سنة مكتتال كورات سمعتنا فلما حسرتي زيناتات كنا قدم مبالة 1447 عيد الأضحى عرفة استسقموا وجنات بمحجاز كخبر كم زقبا حفشوا بيت مخري قدات اسلمنا تقراي تساويعو وانا صحفي حفشوا بيت مخري قدات اسلمنا تقراي حجي محمد كحساي مبل 1447 عيد الأضحى عرفة مسرت جيروم أبي زحلفوا ملأختي انكو عبس حكم لبعل عيد الأضحى عرفة بمبال زي تسقموا وجنات بمحجاز كخبر كم زقبا تزاربهم اتي بعل نسل السلام صلوتنا نبصحلن بعل يكزولو حج محمد كحساي نسلام كلاتنا زوعك نخوني قبا دمايلهم اتي سنسرعات اب كتما مقله كاب وانا بيت صحفت الددبيت مايكرو فاينانس نحاول سماعتات اب زوسد منقدي كم زسالت زقلصو حج محمد اب كيدي اكباب رادما ملا محبرسب نحقي ترافيك خبار يقبا إلهم محاورة أتا خمت لمود بعتوبة كسرحون أشكركرت دما نتي بعلك ساعة زحلف مارس من قد بمتقام لمود متحوار كجبرو تساويعم محبرسب مسلم كاب نقو ساعات 10 تخلت جميرو أبتي سنسرعات كركب تثبيتي قبر زبلو حج محمد تأقم مقوعزة أب قمت بمئتاوغن سنسرعات سجدات ساعات كلتن فرعان كم زسالت قليتهم بريزيدنت شريعة خلال تقراي الشيخ محمد أمين مصطفى بوغنم عرفا أنت نخبر أبس أقام زركبو كفالات محبرسب مدقاف كخون كم زقبا أغنزيبهم مبل 1447 بعل عيد الأضحى عرفة 10 قنبت كلتشن 10 منتن أمتمرت بملأ أصعبت أمنة إسلامنا بدمكات كم زقبر تقليزو أب ما تنفسي كفال قدب قرب سجن عن تلالي زلو حدقا بلعلي 86.9 مليون بر تسجنا يقبر له كم زلو من محدار كتما مقله أفليتو أب ما تنفسي كفال قرب سجن قاتي مزلو حدقا من قاع مشرشارن من محدار كتما مقله بزحلفه وستانه تسجنا يقبر له خمزلو كنتيبا كتما مقله دكتور ردا برها قليزهم دكتور ردا برها نزبلو كيدي هنتات زي بروجكت بزملكت لومي أب استسالت عودت كوينو زي تسقم نهلونا قداي بمخانو من محدار كتما مقله نز قداي بقدامنت بمحاب الناس رح يركب لهم زاغير زلو كيدا فصاصمو زن ادمو خانون وعلي za اسر اكل بتي زلو نهرن صريتن بتلمو مسارت كركب التحساسيبهم أفا قبائي بيت مخري كتما مقلة ويزرو رحمة عبد القادر بوغنن كابيني من محدار كتما مقلة كبدت زحادقة عب قمت بمقتاو عب زحاتر اوان زوستونو السانة زمسكن مخانو بمقلات كرامتي قدمي بجمارو كزازم تقرات كقبرلو تقويعين أكايد سراح بصحفة قلقالوت ماين فساسن كتما مقلة دكتور عشنا في زابرها انتربرايز راحت مصنعتي ديزاين قصص ماي تقراي بزغربة مصنعتي مسرت من محدار كتما مقلة بزمدو 86.9 مليون بر اتقدب بجزاونت ناي مدحان سراحتي يكايد كمزلو أرديوم أب انتربرايز مصنعتي ديزاين قصصرن سرحت ماي تقراي متحبري اتي بروجكت ايتا سلومن تكي بوغنم سرحتي تسقنا اتقدب زاقيد 700 زبص هنتقون حفشاو سرحتو كساب شمونت سنة 2018 عام تمرت نمززام مدب كم ست حزلو قليتهم
ኣስታት 50 ሚእታዊ ቀረማይ ከተማ መቐለ ዝሽፍን ገደብ ገረብ ሰገን ኣጋጢሞን ዘሎ ሓደጋ ብእዋኑ ዝላቐ መፍትሒ ክናድየሉ ይግባእ ተባሂሉ ከም ሓበሬታ ንርክብን ከተማ መቐለ ሚስትራት ዓወት 20 ግንወት ህዝቢ ትግራይ ሕዚ ገጢሞ ካብ ዘለዎ ኣጸጋሚ ኩነታት ንምስጋር ድድሉ ኮይኖም ዘገልግሉ ምዃኖም ተገሊጹ። እዚ ዝተገለጸ ቴሌቪዥን ትግራይ ብምኽንያት በዓል ዓወት 20 ጉንበት ኣብ ዘሰናድኦ መድረኽ ዘተ ዝተሳተፉ ነባራት ተጋደልትን ምሁራንን ኣብ ዘካየድዎ ዘተ እዩ። ኣብቲ መድረኽ ዝተረኸበ ነባር ተጋዳላይ ገብረ ካሕሳይ ዓወት 20 ግንወት ህዝቢ ትግራይ ኣብ ልዕሊኡ ይበጽሖ ካብ ዝነበረ ወጽዓን በደልን ንምንጋፍ ካሊእ መማረፂ ሲኢኑ ናይ ዝኣተወ ዕጥቃዊ ቃልሲ 17 ዓመታት መዛዘሚ መድረኽ ኢሎም እቲ ዓወት ኣብ ልዕሊ ውፅዓት ህዝብታት እዛ ሃገር ዝነበረ ጭቆና ተላዒሉ ሰላም ክፍጠር ዘኽኣለን ስዒቦም ንዝመፁ ናይ ልምዓት ዓወታት መበገሲ ምዃኑን ተዛሪቦም ቃልሲ ህዝቢ ትግራይ ናብ ዓወት ክበጽሕ ዝኽኣለ ንኹሎም ጸገማት ተጻዊሩ ዝሓዙ ዕላማ ኣብ መፈጸምቱ ከብጽሕ ዝኽእል መሪሕን ህዝብን ተዋዲዶም ሓደ ዕላማ ብጽንዓት ምቅላሶም ምዃኑ እውን ተጋዳላይ ገብረ ተዛሪቦም ተሳተፍቲ እቲ ዘተበወገኖም ዓወት 20 ጉንበት ማዕርነትን ረብሓ ብሄራትን ብሄረሰባትን ኢትዮጵያ ዘረጋገጸን ህዝቢ ኣብ ከባቢኡ ዝተማልአ ሕክምና ትምህርትን ዳይነትን ክረክብ ዘኽኣለ ከም ሃገር ናይ ልምዓትን ዲሞክራስን ሓድሽ ምዕራፍ ዘረጋገጸ ምዃኑ ሓቢሮም ዓወት 20 ግንወት ወታደራዊ ዓወት ጥራሕ ዘይኮነስ ፖለቲካውን ቁጠባውን ዓወት ዘመስከረ ምዃኑ ዝገለጹ እቶም ተሳተፍቲ ሰባት ብመንነቶም ዝኽበርሉ ዝመሃርሉ ዓርሶም ዝመሓድርሉ ባይታ ዘመቻቸውን ካብዚ ብዝሓለፈ ድማ ነፃ ፖለቲካዊ ውድድርን ምሕደራን ዝሃነፀ ምዃኑ ገሊፆም ዓወት 20 ጉንበት ንህዝቢ ምንባር መስዋእቲ ምኽፋልን ኣርሒቕካ ምርኣይ ንፈተናታት ዘይምንብርካኽን ውሕሉል ኣመራርሓን ካልኦት ዘይነጽፍ ትምህርቲ ነዚ ዘለናሉ ምዕራፍ ዘምሃሮ ምዃኑ ድማ ተሳተፍቲ እቲ ዘተ ተዛሪቦም ነባር ተጋዳላይ ኣምባሳደር ተወልደ ገብረ ብግድኡ ዓወት 20 ግንወት ዘጎናጸፈና ናይ ሰላምን ልምዓትን ጉዕዞ ብዝግባእ ሒዝካ ምቕጻል ዝኽእል ተሪር ሓይሊ ምህናጽ ብዘይምኽኣልና እቲ ናይ ሰላም መንገዲ ተኸሊፉ ህዝቢ ትግራይ ሕዚ ገጢምዎ ናብ ዘሎ መንገዲ ጥፍኣት ካዕቱ ምኽንያት ምዃኑ ተዛሪቦም ሕዚ ዘለናሉ ኩነታት ህዝቢ ትግራይ መዋጽኦታት ዘነጽረሉን መፍትሕታት ምቕማጥ ኣገዳሲ ኣብ ዝኾነሉን ወሳኒ መድረኽ ምዃኑ ብምግላጽ ሚስጥር ዓወት 20 ጉንበት ከም መዋጽኦ ምጥቃም ኣገዳሲ ምዃኑ ድማ ኣመላኺቶም ሓላፊት ቢሮ ርክብ ህዝብን መንግስትን ትግራይ ወይዘሮ ሸዊት ኣዲሱ ብግደን ህዝቢ ትግራይ ካብቲ ሕዚ ገጢሞ ዘሎ ሓደጋን ምውፃእን ግዛታዊ ሓድነት ብምርጋጽ ዝተመዛበለ ናብ መረበቱን ምምላስን ሓድነቱ ብምስጣም ክረባረብ ይግባእ ኢለን ክብል ቴሌቪዥን ትግራይ ጸብጺቡ ምምሕዳር ወረዳ ዓድዋ ን113 ስድራ ስዋኣት ንመንበሪ ዝኸውን መሬት ዓዲሉ ዋና መሓዳሪት ወረዳ ዓድዋ መምህር ኣልማዝ ደስታ ከም ዝበልኦ ኣብ ድሮ 20 ግንወት ዝካየድ ዘሎ ዕድላ መሬት ኣካል ኩለ መዳዊ ተጠቃምነት ስድራ ስዋኣት ምርጋጽን ሕድሪ ሰማዕታት ምኽባርን እዩ ብቐጻሊ እውን ስድራ ስዋኣት ዝግበር ደገፍ ከም ዝጠናኸርን ካልኦት ተሪፎም ዘለዉ እውን ኣብ ዝሓፅረ ግዜ ከም ዝዕደሉ ኣረጋጊጸን ኣተሓባባሪ ከይዲ ስራሕ ኣጠቓቕማ ምምሕዳር መሬት ኣይተ ተስፋይ በርሀብ ወገኖም ብመሰረት መምርሕን ደንብን ስድራ ስዋኣት መሰረት ግቡእን መሰልን ተጠቃምነት መሰረት ዝገበረ ኣተዓዳድላ ምዃኑን 113 ስድራ ስዋኣት ነፍሲ ወከፎም 140 ካሬ መሬት ግልጽነት ብዘለዎ ከም ዝተዓደለ ገሊጾም ተጠቀምቲ ትዕድል ብግዶም ነቲ ዝረኸብዎ ዕድል ብምስጋን እቶም ተሪፎም ዘለዉ ስድራ ስዋኣት ምምሕዳር ትኹረት ገይሩ ክዕድል ከም ዘለዎ ሓሳቦም ገሊጾም ክብል ሓበሬታ ንርክብን ወረዳ ዓድዋ ናብ ድወት ዝለኣኹ ጸብጻብ ኣመላኺተሎም ዜና መጽሔት ካብ 104.4 ሬድዮ ኤፍኤም መቐለ ናቐጸሉ እዩ ዝርከብ ብዝርዝር ናብ ነቕርቦም ዜናታት ክንሰግር ባህሊ ምትሕጋዝ ተጋሩ ብምጥንኻር ንዝተጸገሙ ወገናት ብምሕጋዝ ፍቕርን ሰናያን ዝዓሰሎ በዓል ከነሕልፍ ይግባእ ክብሉ ንጣብያና ሓሳቦም ዝሃቡ ተኸተልቲ እምነት እስልምና ሓቢሮም እቶም ወገናት ነዚ ዝበሉ ብምኽንያት ንመበል 1447 ግዜ ዝኽበር ዓመተ ህጅራ ኢልኣድሓ ዓረፋ ምኽንያት ብምግባር ኣብ ዘሕለፍዎ መልእኽቲ እዩ ኣብዚ ጉዳይ ሚሩሎም ተወሰኺ ኣለዋ
قبل 1447 جزء زخبر عيد الأضحى عرفة مغنيات بمكبار تختلت أمنة إسلامنا زخونو أيت نقص محمد جحرن ويزرو كيرا عبد الواسع أزرار ابن يوم اتبعل بكل مداي أب تجري عزوا أب زخونو الأوان نبعلو زلنا كنت خونه بعمنا حجوسات كوينان تحققنا كنبعلو يقبلهم ما شاء الله زي عيدنا لهم عيد وتصبط خنتله بزناي تجري خنيتات بعصوا يخبايجين بزسر تسقيمية الحمد لله جنزب زلي رخولو بانك التعاصولو نداج منامن زي كل ساعات بزلو ما شاء الله الحمد لله إن شاء الله تحققنا صجامات نخنبل نحجز لنا كان نوعلنا تازلتنا عقمنا يقلني باللي انت يكون رزع عقمخه تبخذ راسه كتكافلو قديتنا ايز بسرون بهلنا سلازخونه حتى زني هجرويتنا نسخبل عخان نسو صوم حضر تلس دسيو لكان متش عبد القزوان ابي تجرين تجارون زستوعل زلو مكففالن كالوت صجامات نمفتح هيمانوت كيفلنا حدنتنا اطنخرنا سلام تجرين تجارون وحس كقون نمنا قبلو حبيرهم زي حدنتنا كانت أنا خرلنا حدنتنا تتناخيرو ما نميمسا دحر حدنتنا اللي تشرشر بحدنة الخوينا هاجرنا ونسلام تخون تقرأي ونسلام تخونيا والله زي صبويو زي بحدا خوينا سلام نقورلو كلنا هنا حدا خوينا حدا حدنت كوينا اسلامتي لنا خستانيتي لنا بمعرنت كنت نورنا يانا يقدم حيبك بالسلام كنحلفينا ندلي ان شاء الله كما اخت من لسلنا بطعمنا ندلي كابزي بتوسخي اب مرحنا زركبوا اكلات مس حزبي بمزتين ان مهن بمبحلن صقمات اب مفتاح كسرحلو يقبا مسبلو كاب كينات انوتنبر زركب ربحه سلازيله كم تغارو نسلام زلنا بحق دليتن بتكبر كان مسكر يقبا قبلو تلابيوم توسخون مرحتناون تللو نغرات لهزوم وريدوم بمرأي تهزون امنت يعمللو بعلومنا امنت يعمللو فتشو لا بحدنتنا تتناخيرنا هاجرنا كنا معبلا ندلي والله زي صبويو اسلامتي لنا خستانيتي لنا بمعرنت كنت نورنا يانا يقدم حيبك بالسلام كنحلفينا ندلي ان شاء الله كما اخت من لسلنا بطعمنا ندلي نوقس عندولي سلامنا ندلي بسر قندو سلام تهلي اخولا تركه كلها بتزنيتا كباع زوايسي نيقدم حي كباع زواي حيون تدقيمانيا حين زياس سلام إلك كلها خات حبابيرك سلام نخدفتر يعني تنبيته عبد مودات عدما نملأ سعبت أمنة إسلامنا أنقوا أن حدش عن 444 عام هجرة عيد الأضحى عرفة أبتحكم أبتحنا قبلو ملأختي سنة تمنيت أحلفهم من أسيتو ديبوم بمكلاس ترقاقيهم زنبرولا تقراي نخفطرو كل أكل نبيت مخر من أسي كدقفالو إلو بيرو قدام من أسي تقراي مناسي توديهم بمكلاس ترقاقيهم زنبرولا تقراي نخفطرو كل أكل أو رحت حساس 2017 عام تمرت بدرجة خل تتعيشه بيت مخر من أسي كدقفالو خلو حلافي بيرو قدام من أسي تقراي أي تحيش باقا دسا قليزهم أوز قداي بنيام هايلاي توسخ اللوم ورا أبو جيرا كينت أبوه محبر مثل أفريقيا حبرتن أوروبا حبرتن بمتحبر أبا كونسل مناسي أمريكتون حدا عملت صرح لوس أنحى بروجكت أفزجورو مع برنامج ترخيهم مدرسة اسمعوا حلا في بيرو قدام مناسي تجري أي تحيس بقادز أبا كبيسنا البناون قطعون أجمع زول من سي تسفازهون كابزي حجاو سداس ترفون بروجكتات تتأنا خيرهم قصلو يجبايلهم مع خلات مناسي زي تحنسوا مع خلات مناسي علوانا منهم تخرج زي توهابي مدمات التحساسبا ولو تتكمل أنتو خينو مع خلات مناسي حنسكات ومناسي نابوك السحاب كمل غيرك أو نمن إسي متجوز خون عقلقولت إنها بكات تحساسبان نقانخا عد خلوت زخيل ولدو عم مهنات فرت قدر سلازلو الرعبو قداوين أفزيا مع خلات مناسي عم مهنات عم مسقان عم محداس فرت غيركم حاجزاتكم ونكتقصلو تحساسي خلقوت أبزو تفلالي مقبار سنة تكالات زمزاقهم أحواتنا نمرار حاول من إسي حماق كونيتات يزلو عدنا هذا ما يزوع الزلو بتيكونات وركونات يسقولو بتسرح سينو أنا نقولو لقاح يبلو سلازي تكرت كاب كله نلعب أنا بذا ساعات زيا خمنا أسي نلعلي تكرت تقلب أكاللو إلي أمن لذي منئسي نرقاقو عدي ترقاقو خذكم متقلو كونيتات عم مفتارون كله تدماميرو شخنو إنابو بحب زمس أغوصلت منئسي الناس عنا إنا نخيد زلنامو تكرت عم منئسي قرنا نسرح أوعيتي يغرب وش تعدي أبدق زلون منئسي أبزو قبرو دقافات كله دمسو خسب معلو حالت عدي تلوت منئسي تلوت مخانو تجنزينا عبي عاقمن هافتن نزخونو مناسي دليتاتهم أم ملائن قبل سدات نمعك أبن منقصة تخراتي بوكسر حلو يقباك بلدما أي تحيش وستيخام قليصام لذي خيدو تتقراواي كاب عدو انتوزيو ناموت يوز دارك زلومو ناموت دقس كي يخيد منئسي عدو ترقاقيو عدو نهانسي أو عدو خلوت عم مقبار نتمنئسي تصفى زخون نقارات عم مسرح كرات نقبار بولوتيكا خحلف يزخون مرحنتون كأسب قصب منئسي نتتكي بزخد قطري منئسي زدو اليوم نقاراتون كمسي يخون كنات سقاتون كحلف اللي تصفى يقبر عن تصفى زقبر ناب سلاماوي سقر نقبرون له جزيخ مسؤول تصفى يقبر ما نهزب تقرايون سلام يزمن بتوكس زعر نقر له إلى سلزي عمن مالك تروح لقنت منئسي عمونقو خاب إنا نعملت أي تفرق سلزي
ስለዘሎ መንእሰይ ዝረጋግዕሉ ኩነታት ኩላህና ክንገብር ፍላይ ሚድያታት ትግራይ እውን መንእሰይ ዝረጋግዕሉ ኩነታት ኣብ ምፍጣር ኩላህና ክንጽዕር ኣለና ዝብል መልእክት ኣለኒ። ዳይሬክተር ፕሮግራም ጭራ ቦጊዳ ኪነ ጥበብ ማሕበር ኣይተ ደስታ ኪረስ ብወገኖም እቲ ትካል ንልዕሊ 20 ዓመታት መናእሰይ ኣብ ቁጥባውን ፖለቲካውን ተሳትፎ ተጠቀምቲ ዝገብሩ ብርክት ዝበሉ ፕሮጀክታት እናፈጸመ ከም ዝመጸ ገሊጾም ዳርጋ 10 ዓመታት ብርክት ዝበሉ ፕሮጀክትታት ኣብ መናእሰይ ናይ ምጥንኻር ኢኮኖሚ ፖለቲካል ተሳትፎ ብኩሉ መዳይ ተረባሕነት ወይ ተጠቃምነት ትኩረት ዝገበሩ ብዙሓት ፕሮጀክትታት እናፈጸመ መጽዩ ካብቶም በጠረባ እናፈጸሞም ወይ እናሰርሖም ዝነበሩ ሓደ ኣውሮፓ ሕብረት ዝተረኸበ ፈንድ ኢምፕሊመንት ግበር ዝጸንሐ ናይ 1 ዓመት ፕሮጀክት ሓደ እዩ። ክብራት ሰማዕትና ዜና መጽሔት ካብ 104.4 ሬድዮ ኤፍኤም መቐለ እናቐጸለ እዩ ዝርከብ። ኣብ ክፍለ ከተማ ሰሜን ጣብያ ኢንዱስትሪ ዘጋጠመ ባርዕ ሓዊ ኣብ ሰብ ጉድኣት ከም ዘይብጽሐ ኣዛዚ ፖሊስ ክፍለ ከተማ ሰሜን ምክትል ኢንስፔክተር ፀሐይ ገብረስላሴ ሓቢሮም። እቲ 17 ግንቦት 2018 ዓ.ም ዘጋጠመ ባርዕ ሓዊ ልዕሊ 13 ሚልዮን ብር ዝግመት ንብረት ዕንወት ከም ዘሰዓበ ድማ ምክትል ኢንስፔክተር ፀሐይ ገብረስላሴ ወሲኾም ሓቢሮም ኣለዉ። ጎረዋ ዳንኤል ተወሳኺ ኣለዎም። ኣብ ክፍለ ከተማ ሰሜን ጣብያ ኢንዱስትሪ ትማል 17 ግንቦት 2018 ዓ.ም ድሕሪ ሰዓት 12 ፈረቓን ናይ ምሸት ዘጋጠመ ቃጸሎም ኣብ ሰብ ጉድኣት ከም ዘየብጽሕን እቲ ቃጸሎ ሕብረተሰብ ብዝገብሮ ልዕሊ ርብርብ ድማ ክጠፍእ ክኢሉ እዩ ክብሉ ኣዛዚ ፖሊስ ክፍለ ከተማ ሰሜን ምክትል ኢንስፔክተር ፀሐይ ገብረስላሴ ሓቢሮም። ትማሊ ድሕሪ 12 ፈረቓ ዘጋጠመ ክፍለ ከተማ ሰሜን ጣብያ ኢንዱስትሪ ውሸት ሓድነት መኻዚኖ እዩ ቦታ ዝተፈላለዩ ነዳዲ እውን ዝተኸዘነሉ ምስ ጋራጅ ዝተሓዛውን ተሽከርከርቱ ንጽናት ዝነበረሉ ቦታ እዩ። ንስቃጸሎ ኦልሬዲ ተሳታው እናሃለ እዩ አጋጢሙ ምስ ነዳዲ ናገላወጥ እናሃለ እዩ አውቶማቲካሊ ሽዕንሽዕ እዩ ሊታ ፈጢሩ ማለት እዩ ናይ ቃጸሎ ሊታ ምጥሪኡ ንሰሙናው ስለዝነበሩ ዘመን ዝነበሩ ሞባይሉ ነው ሽዕንሽዑ ተቃጢለን ላይ ሓደ ነው ዓሉን ተወሰነ ሲሉ ናይቱ መጀመሪያ ካጠስ ከሎ ለውታ ነገር አለው ወይ ግን ድሓኒ ዝሕሪዩ ምስ ሓደ ጋር ተዳዊልና ኦልሬዲ ንሶም ሰዓቶም መጥየም ሓንቲ ዓመት ያኔ ራፍተ ዝሕጣሪ ጌራ ግን ቦትን ስታተጥፎ ነበረ አንፈትና ጠፈ መስከደና ፍኻሊ ግን ናቀጠለ መስከደ ተወሳኺ ሓቲትና ነርና ግዜ ወሲዱ ዳሓር ኻልኢቲ መጥያትና ያው ዳርጋና ብ5 ሰዓት ታዩ ተጠቃሊሉ ተስፋ ይልምበር ስለዚህ መሰረት ጌርና ማለት ዋና ነገር መበገስ ቃጸሎ ዝነበረ ገዛውቲ راحዳው ዝነበረ ንብረት ንምትራፊ ነር ጻሪ ቁጥር ክልተ ከዓ ናብ ካሊ ኸይሰፍ ናብ ካሊ እንተሰፊ ብጣዕሚ ከቢድ ይተቃጸሎ ማለት ዝገጠመ ብዙሕ መኻዚነታቱን ስለዘሎ ብዙሕ ንብረታት ምስ ነዳዲ ዝተሓዙ ነገራት ስለዘሎ ነዚኦም ከይጋደድን ከይስሓፍሓን ይልና ዝገርና ጻሪ ሰው ትህዱን ከምዘለዎት መንእሰይ ትህዱን ስለዝነበረ ቦ ስራሕቲ ተሰሪሑ ንፋ ማለት ቦቱ ሓደ ጋባር ተጥፎ ዝነበረ ቦታ ዝነበረ ከም ዘለዎ ኮይኑ በስ ካሊ ገጽ ቃና ካሊ ከይሰፍሕ ትመንእሰ ማይን ሓመድን ጻዕር ገይሩ ተጥፎት ዝኽእል ማለት ይኹን በር መበገሲት ቃጸሎ ኣብ ገዛ ተኸዚኑ ዝነበረ ነዳዲ መንእሰይነት ነዳዲ ክቆድሑ ከም ዘጋጠመ ዝገለጹ ምክትል ኢንስፔክተር ፀሐይ ገብረስላሴ ዘጊድበት ዘጋጠመ ቃጸሎ ኣብ ንብረት ከቢድ ዕንወት ከም ዘሰዓበ ብምግላጽ ካብኡ ንላዕሊ ሓደጉ ከይብስ ድማ ብዝተገበረ ልዕሊ ርብርብ ኣካላት ጸጥታ ይኹን ማሕበረሰብ ተኸባቢ ክጠፍእ ከም ዝተገበረ ወሲኾም ገሊጾም ክንደይ ዝኣክል ንብረት ይዓኒ ዝብል ነገር ገና ኢና መደምደም ታይበጽሐናን ማለት ኣብ ውሽጢ ዝነበሩ ንብረታት ንግዚኡ ሂቦምና ዘለዉ ታንከራት ኣለዉ ጀሪካናት ነዳዲ ዝሓዙን ዘይሓዙን በራሚሉ ከምኡ ዝሓዙን ዘይሓዙን በዚ ሞተራት ባጃጅ ከምኡ ዝላው ነረን ዝብል ሓበሬታ ኣሎ ናይዚታት ተደሚሩ ያው ብገንዘብ ሙተኸለኻ ብዙሕ ስለዝኾነ ኢሉ ግምታዊ ናብ 13 ሚልዮን ዝኸውን ኢሎምና ኣለዉ ካብኡ ላዕሉን ክኸውን ይኽእል ካብኡ ንታሕቱን ክኸውን ይኽእል ያው ጭቡጥ ዝኾነ መደምደምታ በፅሕና ሚድያ ይኹን እዚ ዝግብሪና ባውሮ ከዓት ገዛውትን ተቃፂሉ ገዛውትን ያው ግምቱ ክንደይ ከም ዝኸውን ብዓልሞያ መሃንዲሳት ተዛራሪታ ዝኸውን ኣርዮም ስለዘለቶም ሰብ ሃፍቲ እዮም ተታሒዞም ክሳራ ኣሱ ዘጋጠመ ቃጸሎ ብዙሕ ግን ንሕና ዝምንታይና ወሲድናዮ ተዋኡ ዘጋጠመ ቃጸሎ ዋላ ብዙሕ ይኹን ክሳራ ያብፅሕ ናብ ካሊእ እንተዝተስሕ ነይርኸ ብዙሕ ናብ ጥራሕ ንብረት ዘይኮነስ ናብ ካሊእ ሰብን ንብረትን ጥሪትን ጉድኣት ክበፅሕ ነይሩ እዩ ኣብኡ ክተርፍ ምግባሩ እውን ሓደ ዓብዪ ነገር እዩ ንሕና ወሲድናዮ ዘለና ኣብ መወዳእታ ሕብረተሰብ ካብ ከምዚ ዓይነት ሓደጋ ቅድሚ ምፍጠሩ ተቐጻጸልቲ ነገራት ብጥንቃቐ ክሕዞም ዝጸውዑ ምክትል ኢንስፔክተር ፀሐይ ገብረስላሴ ይኹን እምበር ብኣጋጣሚ እንተተፈጢሩ ድማ ንዝምልከተ ኣካል ብቁልጥፈ ክጥቅሙ መልእኽቶም ኣመሓላሊፎም። ክብራት ሰማዕትና ሕዚ ድማ ናብ ዜናታት ኢስራ ጎንበት ክንሰግር
قلبت إسراء بناي سلام كبريتوكا عسرا قنبوت أمنا خرنا محاسل على ونتنا عسرا قنبوت حلاقة عواتاينت هزباي مسمرنا هزبي زعامنا يعوات عسرا قنبوت فرا مسواتنتنا زل على ما يخبرن مغوسن نسواتنا بهراوي حدنات نمو حاسلو علاونات سلام ديمقراطي جمهار قلبت إسراء بناي سلام كبريتوكا مبل 35 عامت عاوت إزرا قنبت انتنا خبر كم تقارو عب بايتا زقات ومنازلو ودعاوي تقامات نمفتاح بزاق الأقباب كنبعلو يقبايلهم تقار علي حدش كحسو عبز حزوان عب تقراي بوليتيكاوي نحن كايدلو زي كونس زلون عفلالات نقول نقريفنا قزاب زي زهب زعباب محاسلونان تقران تقارون بحوار خنروارب كم زقبا تقار علي حدش حبيرام اللوم برهان ولداي إسراء قنبوت شحنت شعنت 283 عامة مرات حزب تقراي عبا لعلي أزنبرا كل مداي وسعان مقنطاتن نابا سرحة المعاثنة ديمقراسيا ومنقسقاسن نمسققار عبا زقبرو عسة شوعات عامات مرير برتاو قالسي نابا نقراو حيل زغيرت علت ياكلو تقاللاي حدش كحسو حبيرم ناي 10 شوعات عامات قالسي عبد دبيت استجمرا دكات 10 حدا شان شعات 200 شوعاتن صار سلام صار حزبي صار لمعات زغونه درقي دمسسلي كبير نايوت مسواتي لاي نبرت مسواتي تغفيل وي لعلي سساشح 40 ذاتن تقادلتن استسوؤلو لعلي 100 شح تقادلت دما المقدعت زبصحلو قنبت إسراء نام نقرا حيل زغيرت يعني حزب تقراي تلعلي 100 عامت مبلعليو تدعنينو زنبره محير زخونه بهراوي عبللا كمون سنسن زبل محور ايكونومي مزمزا اسو نمقنطات مسل عرس مسانو المخبار عرس محدارو المخبار كمون لمعات المرقات برن برهانن زخفتت ناي حزب تقراي عوي بعلي تقراي حدش كحسو وسيخوم مبل 35 عامات عاوت إسراء قنبوت انتنا خبر عذا بيتا زلو كلهم صقمات تقراي نمفتاح بزخ الى قباك خبر كام زقبا دما تزاريبهم عاوت إسراء قنبوت تعقبلو هيك علي مسارتنا ساتمي قنبوت إسراء ترقم زلو حزب زلنا صقم بمفتاح كونلو ثلاث عبيتي مسارتاو شجرات له حزي عدا 4 كلتن ميتاوي غزاتنا اي ملسنا استات لعلي 2.5 مليون حزبي قاليو سودان تسددو قالي فقودو ناي سب تصقيعو قاليو او معسكرات قوفيل له سالساي بصحنا زلو سايكولوجيكالي ماسيتي عميق محبر ايكونومي يقلولا نمفتح دلونتنا نراقصلي باوريخا كينا تنصلالي له بتግራይ وزي برحقو نمتراف مودابيد قنبت إسراء نخورلنا خنلت خوينا نازيوم زمكت عقمي مخادي ترقم زلو ابا موداتا ابا زحزوان ابا تግራይ ፖለቲካው ንሕንሕነ ሰልጠሉ እዋን ከም ዘይኮነን ኳዳስ ዘለውና ፈላላይ ንጎን ገዲፍና ابا موحس ህልውና ህዝብ ትግራይን ተጋሩን በሐባረ ተናዩና ክንሰርሐሉ ዝግባእ ግዜ ከም ዝኾነ ሓቢሮም ሕዚ ፖለቲካ ውድድር ነካይደሉ ይኮነ ገጢሙና ዘሎ ሓደጋ ብሄራዊ ህላው ከመይ ጌርና ንኽበስ ምክንያቱም ትግራይን ህዝብ ትግራይን ይቀጽሉ ይቀጽሉ ኣብዝል ሕቶይና ዘለና ሕዚ ዘለና ፈላላይ ብዘይ ገድስ ፈላላይ ለና ዝውሉ ሰባት ውን ንሓደ መኳዕቲ ክንመጽለና ትግራይ ነድሕና ህዝብ ትግራይ ነድሕና ህዝብ ትግራይ ውን ንፈተውት ውን ንሰራዊትና ውን ደግመ ሰናይ መበል 35 ዓመት ግንቦት 20 ይኾነልኩም ኩሉ ይደሊ عوتي إسراء قنوات دحري 17 عامتات مري برتاو قالسي قبل على حزب تقراي تدعنينو زنبره أروع تشقونان وسعان سرعة درجي استدمسسلون معرنة بير سواتن حزبتاتن السرقاقص ألام تاريخاوي تعلت يا خلام ريتون زهوانا نبرتيك في ختم عيدر قليسان بتوسخ دما تاريخ 17 عامت برتاو قالس حزب تقراي عقبنا كم تقارو قطيمنا كابزلو كل مداوي صقم نكنوت حدنتنا استئمنا كن قالس يقبا قبلا قليسان تسفاي صقبو عوت عسرا قنبوت دحري 17 عامت مري برتاو قالسز بسقراي مسلن معرنتن بيهر سباتن زبساتن إثيوبيا ترقاقص الله ورقاويت علتيا زبلا رئيتون زهبنا دقانسيو نبرتي كفلا ختم عيدر حزب تقراي بلاي دما حزب إثيوبيا كابي ጭቆናይ ስርዓት ደርጊ ናጻ ዝወጸላ ዕለት ስለ ዝኾነት ኩሉ ግዜ እናተኸብረት ክትነብር ያ ክብላ ሓቢረን
كحسا قبرو مدهن يبهال كفلة كتما عيدر شماي ويزارة أباي يبهال نارنتي كفلة كتما عيدر أبيا مارتاي قنبت إسراء نهزب تقراي زي كونس نهزب إيتيبيا كافتي جاقوانا سرعات كافتنا حزي قد إموغوزلن هزب تقراي بزينا أسم الكعو هزب الساقير لزنابرة جاقوانا سرعات زدمسسنا اللويو نملا هزب تقراي طرح زي كونس نملا هزب إيتيبيا نصعز وصعنا الله علاتيا سلازي حدا بارت مصا حدا بارت مصا كدمسس زي بلا ببارتታት زي تعفن مننت ህዝቢ ኢትዮጵያ ኢሉውን ህዝቢ ትግራይ ካልኦት ጭቁናት ብሄርን ብሄረሰባትን መሰልን ማዕርነትን ዘረጋገጸት ዕለት እያ ጉንበት 20 ኣነ ክገልጻ ዝኽእል ብፍላይ ከም ተጋሩ ኢሉውን ከም ኢትዮጵያ ብመስዋዕቲ ደቂ ህዝቢ ዝተኸፈለ ሰላም ልምዓት ዲሞክራሲ ማዕርነት ዘረጋገጸት ዕለት እያ ለየ ዝዝክራ ማለት ማዕረ ብሄርን ብሄረሰባትን እቶም ብብሄሮም ዝሓፍሩ ዝነበሩ ብብሄሮም ዝስከፉ ዝነበሩ ማዕርነት ዘረጋገጸት ዕለት ስለዝኾነ ኩሉ ህዝቢ ትግራይ ብፍላይ ድማ ህዝቢ ኢትዮጵያ معرنته زرقاقت العلت سلازخونات كل خخرا زقباء التي يلي زحس بتوسخ دمات ندق انسيو ابي سغراي قاتم زلو كل عينت فتنات تنصقماتن بدي خان موصان شرحي صلاتي بزقبات ردي خان مبرعانن خم تغارو حلف تاريخنا عقينا حدنتنا سطينا زتمازابل وغناتنا ناب مربتم زملسلو كنتات اب مفطارن سوره رغزات تغراي نمرغغاصن قال سناخنا حيل يغبا كبلا غليصن لذي حزبون اكلد خمزي بلا اكلد خمزي بلا زي كونس حلف كم زخئل مع أنا استئمنا أنت تقالسنا كاميرا وأنا قاعد يمر تقالسي كاميرا وأنا قاعد يمر كما ينسجري لهم ها ونن مع أنت أنا كوانا تقبل لهم جن سجرا خمن نخئل بعلت ملء تسفع سلازي كابزي أحزي كم تجار تواتنا حدنتنا تناخرنا لك كم تي أقومبت إسرع أنا يعود حزون كندقم حد خوينا حدنتنا تناخرنا لا لونتنا خنملس ما زالتنا نمبربتهم كملسو شاد شكرمتي أو كندا نخي خرمو كلاتنا حد خوينا أنصاف سرعة بتسجلنا تسلفنا تجارو خم تجارو لا لونتنا خنرجاجس لا قنبت إسرعات حزون أبزا مخاتزي أكن الرجاجس أيز لاو عوت إسراء جنبوت دكان السيو تجراي فلي ترجم اللواز بلات دكان سيم نمثلن معرنتن كبلا بعشر شوعات عام سبرة وغالسز بس تجراي كل عينس مسواتي بمخفال مول مثلن كالرجاجس أكم مزخ على بمحبار إسراء جنبوت بعيني دكان السيو كابزنا برن در وضع زتناقفالون مثلن زرجاجس علو ورقاوي علت يا كبلا حبيرن الدق انسيد انا ملء مسلنا زتراغاغصت لنا امنت ناي مريت بعلتوانا ينبرت عبد تكره حزقن ناي مريت بعلتوانا يا كاو اندحر زرخونا يي سرو هو حد كابت مسرت دق انستي كم دق انستي سب زتقصرنا لو ينتول خا مغنانه مخنياتو سبعي بزبلا وصيات خيد وارنستيتي منم ناي هافتا واننا زينبرا برق نخت مقلون سالا قالسنا سالا هو حد يلو وندحيرو سالا قالس هو حد يودا تراغاغص انا دق انستي مسل زيكو لكاي كل دق انستي تግራይ ድርወጻይ ነይሩና ከም ተጋሩ ድርወጻ ማሕበራውን ሃይማኖታውን ውን ተወሲኽዎ ዋለንስተይቲ ካብ ገዛ ክትወጽ ከም ዘይትኽእል ማዕረ ከም ወዲ ተባዕታይ ክትመሃር ከም ዘይትኽእል ማዕረ ክትውንን ከም ዘይትኽእል ነይሩ ማለት ከም ደቂ አንስትዮ ማዕረነትና ክረጋገጽ ልክዕ ከም ወዲ ተባዕታይ ዝሰርሖ ሁሉ ማዕረ ኮይና ክንነብር ፖለቲካዊ ድዩ ኣብ ማሕበራዊ ድዩ ኣብ ኢኮኖሚያዊ ድዩ ኩሎም ልክዕ ከም ወዲ ተባዕታይ ተጠቀምትን ተረባሕትን ክንከውን ዝገበራት ንሕና ደቂ አንስትዮ ንኽንነብር ማዕረ ንኽንኮን ዘምጻት ክብርት ዕለት يا قنبت عسران دقنست كورات سمعتنا حزدما ناب زينا بيزنس كنسغاغركم غانا حدشنا يمصرايس ممع سراحن ببليونات زقصر اتاون زتقع نسدر طرا ورقي دون مبال سغمتي كم زوسدت افليطا خبل افريكان بيزنس انسايدر حبيرو اتهاجر نوح وان ناب وصا هاجر زوحد زنبره ببليونات زقصر واغا معدن معقاب زحجز حدش ناي مصرايس ممع دحري مفرما ناب وصا ورقي ملأخ دون مبال صارتات تكبر مهلا غليصا ناي زبرن كالوتن صبصبات بيزنس دما مسارحتنا فيلمون بينه بخمس سعب اوري دولو واقع 7 مليون غزا ب 300 شحبر واقع 3 مليون مكينه ب 300 شحبر كاب هورايزن تقرب لكم الله تكال عقوان لاحن هورايزن كاب تግራይ كساب مرو افريكا بناي بعل وشطاو عقمي كور بانكينغ تاتاتيو كل عينت غلغالت عقوان لاحن بموبايل ابلكيشن ويدما بانترنت بانكينغ صفوفن سلطن غلغالت رمهاب زخلو تكنولوجي تاتحيزو ناب عود غلغالت قرب فاينانس ايثيوبيا تصمبير الله
ባህሊ ምዕቋር ንምዕባይን ዕቋሩ ተሸለሙ ብዝብል ፕሮግራም ኣብ ሆራይዘን ብምዕቋርኩም ጥራሕ መንበር ገዛን መኪናን ክንሽልም ኢና ካባኹም ዝጽበ ኣብ ውሽጢ ሓደ ወርሒ 200,000 ብር ዓቂርኩም ዕቋርኩም ንሓደ ዓመት ከይተንቀሳቐሰን ተጸኒሑ ዘበናዊ መኪና ዘሽልም ዕጻ ንሓደ ዓመት ዘይንቀሳቐስ 300,000 ብር ዝዓቆር ድማ ኣብ ከተማ መቐለ ዋጋ 7 ሚልዮን ብር ኣብ ሪል ስቴት መንበር ገዛ ዘሸልሙ ዕድላት ኣብ ሆራይዘን ይርከቡ ከምዚ ዝበለ ዕድል ከየምልጠኩም ውሕስ ናይ ጽባሕ ህይወትኩም ብሆራይዘን አረጋግጹ አድራሻና ኣብ ከተማ መቐለ ጅብሩኽ ጥቃ ሲሚንቶ ተራ ህንጻ ኤችኤም ሳልሳይ ደብሪ ከምኡውን ጥቃ ሆቴል አክሱም ህንጻ ሰላም ሲቲ ሰንተር ካልኣይ ደብሪ ንርከብ ንዝበለጸ ሓበሬታ ባደ 999 22 27 77 ይዳዩና ዕቋርን ለቕሓን ሆራይዘን سلام زخبركم سمعتنا كاب 104.4 راديو اف ام مقله ن 18 جنوات 2018 عام تمرت صبصبات بيزنس حزنا لكم قريبنا لنا بز مسرت بحصرتي صبصبات بيزنس سنتنفلم غانا حدشنا مصراي سممع سرحن ببليونات قصر اتاو نسلازه تقع نسدد طرورقي دون مبال سغمتي كم زوسدت افليطام غانا نتي هاجر نويح وان وصا هاجر زوحز نبره ببليونات قصر وغا معدن معقب كحجز زخل حدشنا مصراي سممع دحر مفرامه ناب وصاي ورق ملأخ دون مبال صعرتا تقبر مهلاوا ገሊጹ ጋና ምስ ሮያል ጋና ወርቃዊ ምጽራይ ሓድሽ ስምምዕ ፊርማ ዝፈጸመት ኮይና ሰደድ ጥረ ወርቂ ንምቕናስን ኣብ ውሽጢ ሃገር ዝያዳ ማዕድን ሃፍቲ ንምዕቃብን ኣብ ዝግበር ጻዕታት ሓጋዚ ምዃኑ ተመላኺቱ ሰበስልጣን ከም ዝገለጽዎም እዚ ተበግሶ ስራሕ ኣታዊ መንግስቲ ክውስኽ ከምኡውን ጋና ኣብ ዓለም ለኻዊ ዕዳጋታት ዘለዋ ቦታ ከድድል ዝኽእል ምዃኑ ተሓቢሩ መንግስቲ ኣህጉራዊ ውድድር ምምሕያሽ ናይ ለንደን ቡሌን ማርኬት ማሕበር ናይቲ ከባቢ ናይ ምጽራይ ፋብሪካታት ኣፍልጦ ክህብ መደብ ኣውፂኡሎም እዚ ስምምዕ እዚ ቁጠባታት ኣፍሪካ ጥራቑሑ ናብ ወጻኢ ኣብ ክንዴ ዝልእኽ ኣብ ውሽጢ ሃገር ማዕድናት ንምድላው ዝገበርዎ ሰፊሕ ጻውጢ ዘንጸባርቕ ምዃኑ ተገሊጹ ቦርድ ወርቂ ጋና 25 ግንቦት 2026 ምስ ሮያል ጋና ወርቂ ንምጽራይ ስምምዕ ፈሪሙሎም እዚ ስምምዕ እዚ ድማ ሰበስልጣን ነቲ ሃገር ካብ ሰደድ ጥረ ማዕድን ናብ ምዕራብ ኣፍሪካ ተወሳኺ ዋጋ ዘለዎ ማእኸል ንምቕያር ዝተገበረ ሰፊሕ ሃገራዊ ጻዕሪ ምዃኑ ገሊጹ ንዓሰርተታት ዓመታት ሓደ ካብቶም ኣብ ኣፍሪካ ዝዓበዩ ኣፍሬቲ ወርቂ ንመብዛሕትኡ እቲ ብጥረ መንገዲ ዝልእኽ ዝነበረ ድማ ኣብ ከም ሕቡራት ኤሚሬትስ ዓረብ ህንዲ ከምኡውን ስዊዘርላንድ ዝኣመሰላ ሃገራት ዝርከባ ናይ ምጽራይ ፋብሪካታት ንመብዛሕትኡ እቲ ታሕተዋይ ዋጋ ናይ ጋና ማዕድን ሃብቲ ንኽረኸባ ከም ዘኽእለን እውን ተገሊጾሎም ሕዚ ሰበስልጣን ከም ዝገለጽዎ እዚ ነቲ ሃገር ስራሕን ቴክኒካዊ ክእለትን ብዙሕ ናይ ምጽራይ ኣታዊ ከም ዘጥፍእ ብተደጋጋሚ ይገልጽ ኣለዉ መንግስቲ ንማሕበር ዕዳጋ ቡሌን ለንደን ኣብቲ ከባቢ ንምጽራይ ዝወሃብ ናይ ምጽራይ ፋብሪካታት ኣፍልጦ ክወሃቦ ይደልሎም እዚ ድማ ሰበስልጣን ጋና ኣብ ዓለም ለኻዊ ዕዳጋታት ዘለዎ ቦታ ከደልድሎን ኣብቲ ከባቢ ኣብ ዝርከብ ጽሩይ ወርቂ ዘሎ ኣህጉራዊ ምትእምማን ከመሓየሽን ከም ዝኽእል ይኣምኑ ዳይሬክተር ሮያል ጋና ጎልድ ኤሪክ እቲ ኩባንያ ስራሕ ንምጅማር ድሉ ምዃኑ ዝገለጸ ኮይኑ ጋና ንዘመናት ጥረ ወርቂ ሰዲዳ እያ ዕድልና ኣብ ኢድና ወሲድና ነቲ ኣብዚ ዝፈሪ ዋጋ ንውስኸሉ ግዜ ኣኺሉ እዩ ክብል ገሊጾሎም ኣብ ታንዛኒያ ዝርከብ ኣምሶኑስ ግሩፕ $250 ዝዋግኡ ኒኦሪክስ ኢነርጂስ ንምዕዳግ ቀሪቡ ከም ዘሎ ተገሊጹ እዚ ምዕዳግ እዚ ነቲ ኣብ ምብራቕ ኣፍሪካ ዘሎ ወሳኒ መኽዘን ነዳዲ ኤልፒጂ ከምኡውን ኣብ ታሕተዋይ ክፋል ናይ መሰረተ ልምዓት ንኽቆጻጸር ዘኽእል ኮንግሎሜሬት ታንዛኒያ ክቆጻጸሮ እዩ እዚ ስጉምቲ እዚ ነቲ ኣብ ኣፍሪካ ዝውነን ኩባንያታት ስትራቴጂያዊ ክፋላት ክቆጻጸራ ከለዋ እዚ ድማ እናወስኸ ዝኸይድ ምዃኑ ተሓቢሮሎም እዚ ስምምዕ እዚ ታንዛኒያ ንገዛእ ርእሳ ከም ቀንዲ ዞባ ማእኸል ሎጂስቲክ ነዳዲ ገይራ ኣብ ትርከበሉ እዋን እዩ ታንዛኒያ ሓንቲ ካብተን ኣብ ኣህጉር ብቕልጡፍ እናዕበየ ዝኸይድ ዘሎ ዕዳጋታት ምግቢ ጋዝ ኮይና ትርከብ እዚ ድማ በቲ ጽሩይ ፖሊሲታት ምኽሻን ከምኡውን እናወስኸ ዝኸይድ ዘሎ ጠለብ ከም ዝተደረኸት ተሓቢሩ ብመሰረት ናይ ታንዛኒያ መቆጻጸሪ ሓበሬታ ሃገራዊ ኣጠቓቕማ ኤልፒጂ ኣብ ዝሓለፈ ጸብጻብ ዓመት ብ38 ሚእታዊ ናብ ልዕሊ 403,000 ሜትሪክ ቶን ከም ዝደየበ ተሓቢሩ እዚ ዕቤት እዚ ድማ ኣብ መንጎ ኣቅረብቲ ዘሎ ውድድር ዘደላድል እዩ ኦሪክስ ካብ ነዊሕ እዋናት ሒዛ ሓንቲ ካብተን ኣብ ታንዛኒያ ዓብላሊ ተዋሳኢት ኤልፒጂ ኮይና ዝቐጸለት ኮይና ከም ታይፋ ጋዝ ዝኣመሰሉ መቐናቕንቲ ግን ኣብዚ ቀረባ ዓመታት ኣብቲ ኢንዱስትሪ ዘሎ ውድድር እናገደደ ምስከደ ኣብ ዕዳጋ ዘለዎ ኣግደ በቐጻሊ እናነከየ እዩ እቲ ዘቐረበ ውዕሊ ነቲ ታንዛኒያ ንገዛእ ርእሳ ኣብ ምብራቕን ማእኸላይን ኣፍሪካ ዞባዊ ማእኸል ነዳድን ኤልፒጂን ንምቕራብ ዘለዋ ህርፋን ከም ዘደላደል ተሓቢሮሎም እዚ ዓብዪ ናይ ትካል ምስፋሕፋሕ ጥራሕ ዘይኮነስ ካልእ ምልክት ናይቲ ኣፍሪካ ዝቕየር ቁጠባዊ ሓይሊ እዩ ዘመላኽት እዚ ድማ ኣብቲ ከባቢ ዝርከባ ኩባንያታት ኣብ ውሽጢ ሃገር ዝወዳድራ ጥራሕ ዘይኮነስ ነቲ ንመጻኢ ቁጠባ ኣህጉር ዝቐርጽ መሰረተ ልምዓት እናወስኸ ይኸይድ ኣሎ ክብል ኣፍሪካን ቢዝነስ ኢንሳይደር ጸብጺቦሎም
كورات سمعتنا كاوزي بمغصال ناب هاغراو شرف وصاي بانك نقدي إثيوبيا انتنسجر دما $1 بحدميتن 54 برن 18 سنتيم ناتعدغ بحدميتن 57 برن 27 سنتيم ناتشط ازوعل خوينو باوند سترلينج دما ب 203 برن 36 سنتيم ناتعدغ ب 207 برن 43 سنتيم كشيات اوعللهم يورو بحدميتن 80 برن 63 سنتيم ناتعدغ بحدميتن 84 برن 24 سنتيم ناتشط ازوعل خوينو سويس فرانك دما بحدميتن 93 برن 79 سنتيم ناتعدغ بحدميتن 97 برن 66 سنتيم كشيات اوعللهم كويت دينار ب 493 برن 47 سنتيم ناتعدغ ب 503 برن 34 سنتيم ناتشط ازوعل خوينو سعودي ريال دما ب 41 برن 9 سنتيم ناتعدغ ب 41 برن 91 سنتيم كشيات اوعللهم كرات سمعتنا أب مودعتا واقع دقا ورقي خنرئ خلنا دما 14 كرات ورقي نجرام ب 13,406 برن 57 سنتيم 16 كرات ورقي نجرام ب 15,321 برن 8 سنتيم 18 كرات ورقي نجرام ب 17,237 برن 2 سنتيم 20 كرات ورقي نجرام ب 19,152 برن 25 سنتيم 22 كرات ورقي نجرام ب 21,067 برن 44 سنتيم 24 كرات ورقي دما نجرام ب 982 برن 7 سنتيم كشياتو وعلم اللوم كبرات سمعتنا نزعلت زحزنايم صبصبات بيزنس نزياتهم يمسلون يرم نمكتتالكم نمسكن مسج ترفو مدلوات 104.4 راديو اف ام غلا صبغ صانحيت كونلكم تمنينا سلام كورات سمعتنا أب موداتا صوصبات سبورت وش تعدن وزان دما مسارحتنا في المنكدو بخمس سعبه أوادي دولهم يغني لي على تاو سبورتا وحبريتا وش تعدن وصان حزلكم قريب لخو نختكات سول بخرنا عدنكم حبيركم تصنح فيلمون كيدي بناي وش تعد حبريتا كجمر غانصا ولوال يونيفرسيتي عدغرات فصامه صواع ኢትዮጵያ بمصحا حدش تاريخ تخافيلا ማለብ ተኻይደ ግጥማት ፍርቅ ፍጻመ ጽዋዕ ኢትዮጵያ ክልተናይ ትግራይ ጋንታ ዘራኸበ ኮይኑ በወልዋሎ ተዓዋትነት ተዛዚምዩ በዚውን ጋንታ ወልዋሎና ፍጻመ ጽዋዕ ኢትዮጵያ ሙቃዓ ስዒቡ ታሪክ ስራሕቲ ንግድ ጉና ክትካፈል ኪላያ ناي وصا حبريتان تنسغر دما مانشستر يونايتد نبورتغالاو برونو فرنانديز وعلن منواح زرب كمز جمهور تحبيرو برونو فرنانديز بلوس تصواتاي بريمير ليج انجليز 25 كوينو مراتو ذكر انتخون 21 اسيس بمزغابون اب تاريخ تليج زبزح اسيس زغبره خوينو ريكورد ጨቢጥዩ ኤስ ሚላን ናሰልጣኒ ማስሚሊያኖ ኤሌግሪን ካብ ጋንታ ሐላፍነት አሰናቢታቶ ጣሊያናዊት ጋንታ ኤስ ሚላን ዋና አሰልጣኒ ማስሚሊያኖ ኤሌግሪን ካብ ጋንታ ሐላፍነት ምስንባቱ ቢቢሲ ስፖርት ጸብጺቡ እዛ ጋንታ ነዚ ውሳነ ዘመሐለለፈታ ጋንታ ኣብ ቀጻሊ ውድድር ዓመት ኣብ ቻምፒየንስ ሊግ አውሮፓ ምስተታፍ ዕድል ምሳና ስዒቡ እዩ ኤስ ሚላን ኣብ ሴሪአኒ መወዳታ ጾታ ብካግሊያሪ 2-1 ብምስዓሩ ካብ ዝነበረ ሳልሳይ ደረጃ ነው 50 ወሪዱ ዓመቱ ወዲ እዩ ካብ አሰልጣኒ አሊግሪ ተወሳኺ ናይ ጋንቱ ለዓለወታ መራሓውን ተሰናበቱ ኮይኖም ናይ ዚጋንታ ዋና ፈጻም ስራሕ ጆርጆ ፈርላኒ ናይ ስፖርት ዳይሬክተር ኢግሊታሪን ናይ ቴክኒክ ዳይሬክተር ጆፋሪ መንኳዳ ካብ ሐላፍነቶም ተሰናቢቶም ኣብ ዝቀጽል ዓመት ጣልያን ወኪሎም ኣብ ቻምፒየንስ ሊግ ሳተፉ ጋንታት ኢንተር ሚላን ናፖሊ ሮማን ኮመን እንትኾኑ ኤስ ሚላን ግን ምስ ዩቬንቱስ ኣብ አውሮፓ ሊግ ክሳተፍ ተገዲዱ እዩ ወዲ 58 ዓመት አሰልጣኒ ማስሚሊያኖ ኤሌግሪ ናብ ኤስ ሚላን ኻላይ ግዜ ተመሊሶም ዝመጹ ዝሓለፈ ዓመት ወርሕ ጉንበት ዝነበረ እንትኾን እዚ አሰልጣኒ ቅድሚ ሕዚ ካብ 2010 ክሳብ 2014 بزنبرهم تصانحت زي غانتا ناي ليግ شامبيونነት ኣብጽሕሞ ምንባሩ ዝዝከር ኮይኑ ኣብዚ ዓመት ተጻንሒቶም ግን ነዚ ጋንታ ጽቡቅ ውጽኢትኩም ጽቡቅ ዘይምቃሎም ካብ ሐላፍነቶም ንኽላዓሉ ተገይሩ እዩ እስራኤል 26 ጽዋ ዓለም ወላ ሓደ ናይ ሪያል ማድሪድ ተጻዋት ዘይ ተኻተሉ ሃገራው ጋንታ ስፔን ዝርዝር አባላት ዓላው ጌራ ስፔን እስራኤል 26 ጽዋ ዓለም 26 ተጻዋት ዝሓዘ ስብስብ ዓላው ጌራ ባርሴሎና ፔሪ ጋቪ ዳኒ ኦልሞን ፌራን ቶሬስን ሓዊሱ 8 ተጻዋት ብራጽ ኣብዚ ስብስብ ውሽጥ ዝለዓለ ልዕልነት ሒዙ እዩ ብተወሳኺውን ናይ ባርሴሎና ወዲ 18 ዓመት ተጻዋት ላሚን ያማል ኣብዚ ስብስብ ዝተኻተ ኮይኑ ብዝሓለፈ ሓደ ወርሒ ብጉልበት ጉዳት ምኽንያት ካብ ሜዳ ሪሒቁ ምጽንሑ ዝዝከር እዩ ካብ አርሰናል ዴቪድ ራያ ማርቲን ዙቢሜንዲን ሚካኤል ሞሪኖን ኣብዚ ስብስብ
ተኻቲቶም እዮም ካብ ሪያል ማድሪድ ወላ ሓደ ተጻዋት እዚ ተኻትሰ እንትኾን በአውሮፓ ቋጽራ ድሕሪ 1950 ኣብ ስፔን ጽዋዕ ዓለም ስብስብ ዋላ ሓደ ናይ ሪያል ማድሪድ ተጻዋት ዘይተኻትሰሉ ሃገራዊ ጋንታ ስፔን ብምዃን ኣዘራራቢ ኮይኑ እዩ ዲን ሁይሰንን ዳኒ ካርቫሃልን ካብዚ ስብስብ ብጉዳት ምኽንያት ወጻእ እንትኾኑ ኣሰልጣኒ ሉዊስ ዴላ ፎንቴ እቲ ምምራጽ ሙሉእ ብሙሉእ ወቕታዊ ብቕዓትን ኣብ ጥዕናን ተመሰረተ እምበር ምስ ጋንታ ውግና ምንም ርክብ ከም ዘይብሉ ገሊጾም ኣብ ጽዋዕ ዓለም ኣብ ምድብ 8 ተደልደለት ናይ ኣውሮፓ ሻምፒዮን ስፔን ውድድር ምስ ኬፕ ቨርድ ብተካይዶ ጸወታ ክትጅምር እያ ባርከስ እንደሙ ዝነበርና ስፖርታዊ ሓበሬታ ዝየመስሉ ስለምክትሳልኩም ቋልብ የመስግን ሰላም ክብራት ሰማዕትና ዜና መጽሔት ቅድሚ ምዛምና ቀንዲ ኣርእስተ ዜናታት ደጊምና ከነዘኻኽር መበል 1447 ዒድ አልአድሓ ዓረፋ ዝተጸገሙ ወገናት ብምሕጋዝ ክኽበር ከም ዝግባእ ሓፈሻዊ ቤት ምኽሪ ጉዳያት እስልምና ትግራይ ጸዊዑ መንኣሰይ ተወዲቦም ብምቅላስ ተረጋጊኦም ዝነብሩላ ትግራይ ንኽፈጥሩ ኩሉ ኣካል ቤት ምኽሪ መንኣሰይ ክድግፍ ኣሎ ኢሉ ቢሮ ጉዳይ መንኣሰይ ትግራይ ኣብ መተንፈሳእ ክፋል ግድብ ገርበ ሰገን አንጸላሊ ዘሎ ሓደጋ ብልዕሊ 86.9 ሚልዮን ብር ጽገና ይግበረሉ ከም ዘሎ ምምሕዳር ከተማ መቐለ ኣፍሊጡ መበለ 35 ዓመት ዓወት 20 ጉንወትን ትነኽበር ከመ ተጋሩ ኣብ ባይታ ዘጋጥሙና ዘሎ ወድዓዊ ጸገማት ምፍታሕ ብዘኽል ኣገባብ ክነውዕሉ ይግባእ ክብሉ ተጋዳላይ ሓድሽ ካሕሱ ገሊጾም ክብራት ሰማዕትና ነዝዕለተ ዝሓዝንዮም ዜናታት መጽሔት እዚኣቶም ይመስሉ ነይሮም ምስ ዜናታት መጽሔት ዝዕለት ፊልሞን በየነን ሚር ደሞዝን ብማዳይ ቴክኒክ ድማ ጋሻው ተፈራ ሓቢርና ጸኒሑ ንምክትታልኩም ነምስግን ምስ ዝተረፉ ምድላዋት 104.4 ሬድዮ ኤፍኤም መቐለ ጽቡቕ ጻንሒት ክኾነልኩም ተመኒና ሰላም ዜና መጽሔት ዜና መጽሔት ዜና መጽሔት ዜና መጽሔት